خانه‌هایی که ما و شما زندگی داریم این تنها خشت و آب است و اینجا مهم آن است که در آن خانه‌ها کی زندگی میکند. مثال فرض کنیم که از همین شهری که شما زندگی دارید تمام آدمان برآمده روند. در شهر یگان نفر نماند. این شهر به چی مبدل میگردد؟ بله، یک شهر خالی به مانند یک جلد خالی می شود. وقتی که تمام بیناها و مغازه و دیگر خالی باشند، شما اگر در این شهر باشید و بهترین خانه را برای خود جای سکونت قرار دهید، همه چیزهای بهترین را برایتان انتخاب کنید هم، خواه نخواه در آخر شما خود را راحت احساس کرده نمیتوانید. برای چی؟ برای آن که شما تنهایید. زیرا کسی نیست که با او وخورده توانید. یگان نفری نیست که با وی هم صحبت شوید. به آدم این همه تنها بینای عادی است. پس چی این بیناها را به خانه مبدل میگرداند؟ آدمانی که داخل آن زندگی دارند. و باز از آن وابسته است که چگونه آدمان آنجا زندگی دارند. یعنی پس معلوم می شود که هر بینایی که آنجا آدمان زندگی میکنند آن خانه است. و شاید شما گویید که مثال در این بینا من، پدر و مادرم، فرزندانم زندگی میکنیم. پس این بینا تنها جلد خالی نه و خانه است. لیکن سراسیمه نشوید. این حالا دلیل آن نیست که آن بینا خانه است. بینا همان وقت خانه است که شما در آن خود را از دو جهت آرام راحت حس کنید. یکم از جهت متریالی، یعنی چیزهای بیرونی. وقتی که در خانه همه شرایط ها موجود باشد، به مانند گاز، برق، آب گرم و خنک، مبل و غیره. دوم، وقتی که قلب شما آرام است. وقتی که شما باطناً آرام هستید. وقتی که آنجا عصبهای شما آرام است. اگر این هر دو در خانه شما باشد، پس در حقیقت آن بینایی که شما زندگی دارید خانه است. نه تنها خانه، بلکه یکی از خانه های بهترین. امروز وقتی که ما خانه میخریم و یا خانه ساختنی میشویم، تنها از جهت متریالی آن را میسازیم. یعنی آن را آباد میکنیم تنها از جهت متریالی. و از قسمت دومی دور میمانیم. و چی باید کرد که هر دو در خانه های ما باشند؟ اگر یکمش فهمو باشد، یعنی مبل، آب، گاز، برق و غیره، پس دومی چیست؟ و چگونه آن را به دست آوریم؟ برای این باید در خانه های خود ذکر خداوند را کنیم و با یاد او باشیم. زیرا خداوند در آیت 28 سوره رعد می فرماید: آگاه شو، دلها به یاد خدا آرام می گیرند. اکنون کمی آیدی همین صحبت میکنیم. چه خیلی که گفتیم خانه همون وقت خانه خوب و بهترین است که در آن آدمان خوب زندگی داشته باشند. یعنی آدمانی که با آنها تو دائم خرسند هستی. یعنی وقتی که به خانه وارد شوی همه وقت همه خوشحال است. نه مثل آن که وقتی از خانه برآمدی دیگر خواهشی به آنجا برگشتن در دلت نماند. و این گونه خانه ها نیز متاسفانه موجودند. و بودن برکت در خانه از باشندگان آن وابسته است. یعنی از آنی که در آن خانه یاد الله کرده می شود یا اینکه نه. زیرا پیامبر صلی الله علیه و سلم بیهوده نگفتند که خانه های خود را به قبرستان مبدل نسازید. شاید اینجا کسی گوید که خانه من میدانی چگونه است؟ وقتی که میدرایی پولش از مرمر، دیوارهای بلند که پر از نقش و نگارند، مبل از چوبهای قیمتترین. اگر کمتری دیگر راه روی از طرف دیگر باغ، آنجا گلهای زیبای گوناگون، نزد دروازه ماشین تاپ تازه شسته ماندگی. یعنی چگونه این خانه من به قبرستان مبدل میگردد؟ پیامبر صلی الله علیه و سلم
ба мо аниқ фаҳмонданд ки ва ҳазрат онро дар назар надоштанд ки мо дар боло қайд кардем. расули худо саллаллоҳу алайҳи васаллам гуфтанд ки ҳар як хонае ки он ҷо қуръон хонда намешавад, он хона монанди қабристон аст. новобаста аз оне ки хона зебо аст ё ин ки безеб, новобаста аз оне ки дар он ҷо мебел ҳаст ё ин ки нест, ё ин ки хона дорои боғ аст ё ин ки не, ё ин ки дар назди дарвоза мошин истодагӣ аст ё ин ки не. новобаста аз ин, агар дар он хонае ки қуръон хонда намешавад ва зикри худованд нест, он хона ба қабристон мубаддал мегардад. барои ҳамин бояд он гунае ки хонаҳои худро аз ҷиҳати ҳусн ором медиҳем, яъне берунашро, бояд даруни онро низ, яъне оне ки пайғамбар саллаллоҳу алайҳи васаллам гуфтанд, онҷоро низ оро диҳем ва ҷиҳати дарунии он аз материалиаш муҳим аст. мисол, агар шумо дар хона мусиқӣ гӯш кунед, шумо бо ин фариштагонро аз хонаи худ дур месозед ва ба ҷои онҳо шайтонҳоро ба сӯи хонаи худ ҷамъ месозед. лекин агар шумо тиловати қуръон мекунед, дар ин ҳолат шайтонҳо аз хонаи шумо дур меистанд ва намехоҳанд ки дар хонаи шумо бошанд. вале фариштагон бошад баръакс ба хонаи шумо меоянд. агар шумо дар хона намоз мехондед ва ба зикру ибодати Аллоҳ машғул мешавед, пас дар хонаи шумо нур паҳн мешавад. зеро пайғамбар саллаллоҳу алайҳи васаллам гуфтанд ки намоз ин нур аст. мо онро намебинем, лекин ин дар ҳақиқат нур аст ва мо он нурро рӯзи қиёмат хоҳем дид. вақте ки одам дар хона қуръон мехонад, ӯ намебинад ки дар гирду атроф чӣ ҳодисаҳо мешаванд. ва оиди ин як ҳадисро дида мебароем ки аз саҳиҳи бухорӣ аст. усайд ибни ҳузайр разиаллоҳу анҳу саҳари барвақт назди биное ки он ҷо аспҳоро нигоҳ медоштанд рафт. он ҷо нишаст ва ба хондани қуръон шурӯъ кард. вақте ки қуръон мехонд, вай дид ки болои хонаи аспҳо нурҳое ба монанди чароғ чарх зада истодаанд ва ба он ҷо равонаанд. баъд аз ин вақте ки нурҳо наздик мешуданд, аспи вай нороҳат шуд ва ҳаракатҳои гуногун мекард. усайд разиаллоҳу анҳу инро дида хондани қуръонро баҳс кард ва акнун он нурҳои монанди чароғ баръакс аз он ҷо дур мешуданд. вай боз дубора ба хондани қуръон шурӯъ кард ва он нурҳои монанди чароғ боз ба тарафи ӯ наздик мешуданд. асп низ боз нороҳат шуд ва ҳамин тавр чанд маротиба такрор шуд. ҳар гоҳе ки қуръон мехонд, онҳо наздик мешуданд ва он даме ки хонданро баҳс мекард, онҳо дур мешуданд. охир усайд ибни ҳузайр разиаллоҳу анҳу дигар қуръон нахонд, зеро асп хело нороҳат шуд ва ин кор пеш аз намози бомдод буд. усайд разиаллоҳу анҳу вақти намози бомдод ба масҷиди пайғамбар саллаллоҳу алайҳи васаллам омад ва ин воқеаро ба расулуллоҳ саллаллоҳу алайҳи васаллам нақл кард. расули худо саллаллоҳу алайҳи васаллам гуфтанд: эй усайд, он нурҳое ки ту мегӯӣ фариштаҳо буданд. агар ту хондани қуръонро баҳс намекардӣ, аҳолии Мадина ин субҳ метавонистанд ки бубинанд фариштагон чӣ гуна сурат доранд. ҳамин тавр бо ҳар кадоме аз мо вақте ки қуръон мехонем, нур пайдо мешавад. фариштагон ҷамъ мешаванд. лекин ҳангоми гуноҳ кардан шайтон меояд ва ҳама ҷоро торикӣ фаро мегирад. мо инро бо чашми сар намебинем, лекин ин дар асл ҳамин гуна аст. вақте ки дар хонаҳо қуръон хонда мешавад ва зикру ибодати Аллоҳ он ҷо ҳаст, худованд ба он хона баракат мефиристад ва ин на танҳо бо тиловати қуръон, балки бо тамоми дигар корҳое ки мо дар давоми умри худ иҷро мекунем вобастагӣ доранд. мисол, яке аз чунин ҳолатҳо, дар хонаи ҳар яки мо имрӯз телевизор аст. шабакаҳои гуногун имрӯз дастраси ҳар як нафар шудаанд.
آنه که شما کدام شبکه ها را تماشا میکنید میتواند سببی به خانه شما وارد شدن شیطان و یا فرشتگان گردد. حاضر شاید بسیاری ها الکی تلویزیون هم تماشا نکنند، زیرا امروز همه چیز در تلفن های موبیلی است. هر یک اعضای عائله قریب در دست تلفن موبیلی دارد که آن به اینترنت پیوسته است و اگر شما آن را برای تماشای هر گونه نوارهای فحش و بیفایده تماشا کنید، البته به خانه شما شیطان ها می درآیند. این معنای آن را ندارد که اکنون ما باید تلفن و تلویزورها را از خانه گیریم. نه، این گونه نیست. گپ تنها اویدی آن است که شما آن را چگونه و برای چی استفاده میبرید. زیرا میتوانید آنجا قرآن گوش کنید و همچنین موعظه های گوناگون دیگر را که سبب پیدایش نور و در آمدن فرشتگان به خانه های شما گردند. باز یک حالت دیگر را باید قید نمود که در هر یک خانه اسلام در درجه های گوناگون رعایت کرده می شود. چگونه؟ مثلا نفرانی هستند که قرآن را خیلی زیاد احترام میکنند، تنها با طهارت آن را میگیرند و قرآن در جای از همه بلندترین خانه هایشان گذاشته شده است. ولی این تنها آغاز کار است. البته این خیلی خوب است وقتی ما همه گفته های بالا را اجرا کنیم، لیکن ما نباید که در همین درجه باقی مانیم. باید بعد از این ما قرآن را خوانیم و اون چیزهایی که آنجا قید شده است پر از قلب‌های خود گذرانده آن را همه وقت رعایت نماییم. این دم در حقیقت حرمت و احترام نسبت قرآن خواهد شد. برمیگردیم به خانه ها. اگر ما هر روز، ماه به ماه، سال به سال و همین طور مدت های طولانی به خانه های خود شیطان را راه دادن گیریم، این خانه ها به چی مبدل می گردند؟ این خانه ها به لانه های شیطان تبدیل می یابند. برای چی؟ برای آنکه در این خانه ها آدمان هر روز گناه می کنند. پیامبر صلی الله علیه و سلم می گفتند که ناخن ها را گیره. برای چی؟ برای آنکه زیر ناخن ها چرک جمع می شود. همچنین در بینی های ما، بدنی ما اگر نشویم چرک جمع می شود و اونجا جای خوبی برای شیطان می شود. برای چی وقتی طهارت کردن ما بینی های خود را می شویم؟ برای آنکه رسول اکرم صلی الله علیه و سلم گفتند که وقتی که ما شب خواب می رویم، شیطان از سبب آنکه در بینی های ما چرک و میکروب بسیار است آنجا می درآید. یعنی وی در بینی های ما جا می گیرد. همچنین با قلب ها، وقتی که در دل ها همه وقت ذکر الله باشد، قلب های ما پر از نور خواهند شد. لیکن اگر اونجا فکری کارهای ناشایسته باشد، پس قلب های ما پر از تاریکی ها است. همین طور خانه های شما پر از شیطان هاست، زیرا شما روز از روز آنجا گناه کرده ایستادید و باید گفت که همه این از چیزهای عادی آغاز می شود و آهسته آهسته به گناه های کلان تبدیل می یابند. یک مثال عادی: بسیار عائله ها هستند که با نزدیکان و خویش و تبارشان گپ نمی زنند. یعنی ما با آنها حرف نمی زنیم. برای چی؟ برای آنکه آنها دیگران را به توی دعوت کردند، ما را باشد نه. و شما این را جدی میگویید؟ شما چی گرسنه هستید؟ به درستی که عائله ها از چیزهای عادی جدا می شوند. چگونه که گفتیم خانه ها جلد دارند، یعنی دیوارهای خالی اند و همچنین آدمان نیست. آدم نیز صورت و سیرت دارد و از همه مهم این سیرت است. وقتی که ما در دل بخیلی، حسد و کینه را میپروریم، این ما را به جای میبرد که بالاخره باعثی از همه جدا شدن ما میشود. در خانه دائم با همه جنگ و جدال، نافهمی ها و دیگر زیاد میشوند.
اینها از آن پیدا می شود که در خانه برکت نیست. همچنین دلهای ما پاک نیست. از آنه که در خانه قرآن خوانده نمی شود، کسی نماز نمی خواند، دلهای ما را نه ذکر و عبادت بلکه تماما دیگر چیزها احاطه کردند. اگر در خانه همه نمازخوان و خدا ترس باشند، وقتی که یگان نافهمی شود، این گونه آدمان زود حل مشکلی را پیدا میکنند و با هم جنگ و جدال نمیکنند. مگر همین طور نیست؟ امام احمد 40 سال عائله دار بودند. وقتی که همسرشان وفات کرد، ایشان گریه میکردند. در این 40 سالی که آنها زندگی داشتند، باره هم بین یکدیگر جنگ نکرده بودند. امام احمد میگوید وقتی که همسرم چیزی میگفت که مرا خشمگین میکرد و باعث عصبانی شدن من میشد، من کوشش میکردم و تا اون دمی که همسرم آرام نمیشد چیزی نمیگفتم. بعد وقتی او آرام شد، ما هر دو آرامانه اوید این مسئله حرف میزدیم و همچنین او نیز در آن حالتی که من او را عصبانی میکردم تا آرام شدن من خاموش میایستاد. امروز کدام از ما میتوانیم بگوییم که حداقل 1 سال با همسر خود جنگ نکرده ایم؟ زیرا انسان وقتی که عصبانی می شود میتواند هر گونه سخنی بگوید و فراموش نباید کرد که این همه جنگ و جدال در خانه میتواند برکت را دور سازد و باعث ناراضگی خداوند شود. در خانه های خود همیشه یاد الله را زنده نگاه دارید و با همدیگر مهربان و غمخوار باشید تا خداوند خانه های شما را پربرکت گرداند. خداوند نگهبان هر یک شما. السلام علیکم و رحمت الله و برکاته. اگر مهنت های ما برایتان پسند است و می خواهید ما را دستگیری نمایید، پس به شبکه‌های ما در یوتیوب، فیسبوک، اینستاگرام با نام سیرت الیقین ابونه شوید. همچنین ثبت‌های ما را به صحیفه‌های خود گیرید، آنجا نشر کنید و به یار و دوستان روانه نمایید تا آنها نیز مطالعه نمایند. با سیرت الیقین باشید و به دیگران نیز توصیه نمایید تا ما را همراهی کنند.